نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت زندہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ الرحمن الرحيم. رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ پروردگار اللہ، ساݙے انہاں سرہا کوں اپݨی عظیم بارگاہ وچ قبول و منظور فرما۔ اے رب العالمین، اس دا اجر عظیم عنایت فرما۔ مومنین جہان دی محافظت فرما۔ بحق محمد و آل محمد سارے مومنین دی عبادت کوں شرف قبولیت عنایت فرما۔ اور کریم اللہ، انہاں سرہا دا ثواب، انہاں مجلس عزا دا ثواب ساݙے برادر محترم دی زوجہ محترمہ مغفورہ دے نامۂ اعمال اچ ثبت اور ضبط فرما۔ اے رب العالمین، اس قرآن مجید دی عظمت دے صدقے انہاں دی قبر کوں قرآن دے نور دے نال منور فرما۔ محمد و آل محمد دی شفاعت توں بہرہ مند فرما۔ جنات تجری من تحتها الانہار نصیب فرما۔ ساݙیاں دعاواں قبول کر جو ساݙے اتے احسان فرما۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے خانوادۂ تطہیر تے بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، أبدع الأفلاك والأرضين. ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد صلوات۔ قال الله تبارك وتعالى في شأن محمد: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی مرسل دی عظمت تے صلوات۔ ثم الصلاة والسلام على إمام الأولياء والأوصياء والأشرفين، صلوات۔ وعلى ناصر شريعته وقاضي دينه ومنفذ أحكامه ومنجز وعده، المروج للإيمان والمدمر أهل الكفر والفسوق والعصيان، مولانا ومولى الثقلين أمير المؤمنين، صلوات۔ قال الله تبارك وتعالى في شأن علي بن أبي طالب وفي القرآن: وكل شيء أحصيناه في إمام مبين۔ علي بن أبي ثم الصلاة والسلام على زوجته التي نزل في تزويجها القرآن. مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان. زہرا دی عظمت تے صلوات۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن وأفضل إرشاد، بسم الله الرحمن الرحيم، إن علينا للهدى. صلوات۔ روز جمعہ، روز مغفرت، روز توبہ، روز بخشش، اے گھڑیاں، اے ساعات، اے لحظات بڑی عظمت آلے ساعات اور لمحات ہن۔ اور مومنین، اڄ دے اس مجلس عزائے سید الشہداء دے اندر جیڑھا میں موضوع رکھا ہے، او موضوع ساریاں مجلساں نالوں ہٹ کے ہے۔ اڄ دا موضوع ہے، خداوند متعال نے قرآن مجید دے اندر 114 سورتاں دے وچ ہر سورت دی ابتدا دے وچ ہک جملہ آندا ہے، بسم اللہ الرحمن الرحیم، سوائے سورہ توبہ دے۔ میں اڄ ݙساوݨا چاہنداں، اس فقط بسم اللہ الرحمن الرحیم کوں پڑھݨ دا معصوم دی نگاہ دے وچ ثواب کتنا ہے۔ مومنین، میں چند ایک روایات نقل کیتین۔ پہلا پہلا جملہ، تعطل نہ تھیوے، تاکہ موضوع دی جمع بندی دے مطابق او احادیث پیغمبر اکرم میں تہاݙے گوش و گزار کراں۔ اور ماشاءاللہ بڑے مخلصین مومنین، نمازی چہرے، نماز جمعہ ادا کرݨ والے۔ میں سید ہو کے دعا کرینداں، اللہ دی ذات پہلی ڳالھ اس مجلس کوں قبول فرماوے تے مومنین کوں نظر بد توں محفوظ فرماوے۔ اس علاقہ کوں، اس اہل علاقہ کوں سلامتی، عزت آلی زندگی عنایت فرماوے۔ لا تأکلوا، نہ کھاوے، مما لم یذکر بسم اللہ الرحمن الرحیم۔ پیغمبر نے فرمایا، اس وقت تک کوئی شے نہ کھوائے جب تک کھاوݨ توں پہلے بسم اللہ الرحمن الرحیم نہ پڑھائے۔ کھاݨا کھاندا پئے، چاہ پیندا پئے، پاݨی پیندا پئے، کوئی اچھا کم پیا کریندے۔ ویسے میں جیڑھا موضوع رکھدا رہنداں، وت اوندے ضمن دے وچ تشریحات زیادیاں آ ویندیاں۔ او تشریحات بڑیاں ضروری ہوندیاں۔ اڄ کل کھاد، گنا، مونگی، کݨک، اے سسٹم، وت ہر بندہ ودا ہوندا ہے، ساکوں آہدا، سئیں مولوی صاحب کوئی دعا کرو، آ جمعہ دے اندر کوئی ݙاڈھی برکت کوئی نہیں۔ کݨک the average چنڳی نہیں آئی، مونگی the average چنڳی نہیں آئی۔ وت اساں جݙاں انہاں کول ویندے ہیں تاں اساں آہدے ہیں، اے مومنین، اللہ دی کتاب پئی آہدی ہے، جݙاں وی میݙی ایں، خلق السماوات والارض، اللہ دی ذات نے آسمان اور زمین کوں خلق فرمایا، وت فرمایا، وللہ ملک السماوات والارض، آسماناں اور زمیناں دے اندر اگر بادشاہت ٹھاندی ہے تاں فقط تیݙے رب کوں ٹھاندی ہے۔ اور اڳلی جگہ تے خداوند متعال نے فرمایا، ہاں، اگر میݙی ایں زمین دے اندر، اس بنجر زمین کوں آباد کر کے ہل وہا، اتنی نرم زمین بݨائی میں، نہ ٹریکٹر تلے لتھا ویسی تے نہ ہل نہیں، اس کریم نے تیݙے ذہن اور تیݙے کھاوݨ اور تیݙے پیوݨ دے مطابق زمین کوں بݨایا ہے۔ کوئی بندہ اے نہ آکھے زمین سخت ہے، لڳدا پیا۔ ہاں، وت اڳلی جگہ تے فرمائے، اگر توں پاݨی پلا سڳیں اپݨیاں کھیتیاں کوں تاں ٹھیک ہے، تھل تے رہوݨ والے بندے یا دور و نزدیک وچ رہوݨ والے بندے، انہاں کوں خدا نے وی پیغام ݙتا، اگر پاݨی ٹیوب ویل اور ڈھول پراݨے زمانے دے اندر چھکݨا اگر او مشکل ہووے، وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، توں ساری ݙیہاڑ اپݨے رقباں کوں پیٹر دے نال پاݨی پلا، ہک 5 منٹ اچ میں بارش ݙیواں، تیݙے سارے سال دا پاݨی میݙے 5 منٹ دے برابر وی مقابلہ نہیں کر سڳدا۔ وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، میں کریم اے آسمان توں بارش وسینداں، کس تے؟ زمین دے اتے۔ وت معصوم نے فرمایا، روز جمعہ وی ہے۔ امام محمد تقی نے فرمایا، مومن کوں چاہیدا ہے جس ٹائم رحمت الہی کھڑی وسدی ہووے، ایویں ہتھ دعا دے بلند چا کرے، ہتھ دے اتے رحمت آوے۔ معصوم نے فرمایا، دعا منگے، اللہ اوندی دعا کوں رد نہ کریسی۔ اللہ اکبر۔ لیکن مومنین، وت اڄ دے دور دے اندر جیڑھا اساں کم کاروبار شروع کریندے ہیں، وت اوندے وچ بسم اللہ، وت میں ہک نقل کریندا رہنداں ڳالھ، ہݨ ٹریکٹر زمین وچ وڑا تے ڳاہݨے لڳ ڳئے۔ کن تے ڳئی برکت؟ اساں مولوی نہیں بݨدے۔ ایویں نا، کوئی آکھے نا بھئی آواز ڳاہݨاں دا کم کر، گھرے ویندا پئے، اے اچھی ڳالھ نہیں۔ نہ، نہ، چس آندی پئی ہے، مزہ آندا پئے۔ لہذا معصومین علیہم الصلوٰۃ والسلام دی سیرت اگر سݨنا چاہندے تاں سݨ۔ معصوم نے فرمایا، اگر گندم چاہی، کݨک چاہی وی، اگر مونگی چاہی، تلی چاہی وی، اگر اوندا سٹیندا پئے، بیج تے کاشت کریندا پئے، توں بسم اللہ الرحمن الرحیم پڑھ، اللہ دے ناں کول شروع کر، توں صلوات بر محمد و آل محمد۔ خداوند متعال پیا پر آہدے، تیݙا بسم اللہ پڑھݨا، جیڑھا آہدا پئے، میݙا اللہ میں کم شروع پیا کرینداں تیݙے ناں کولوں، جیڑھا رحمان وی ہے، رحیم وی ہے، جیڑھا کھیتی اچ میکوں رحمان تے رحیم آہدا ودے، وت میں اللہ اوکوں اتنا ݙیساں جو کݙہیں کہیں کمینے دا محتاج نہ تھیسی۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ یا اللہم صل علی محمد۔ مومنین، اڳلی حدیث ہے، پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ، کوئی بندہ کم شروع کرے تے بسم اللہ نہ پڑھے، فرمایا، کݙہیں واسطے، زہرا دا بابا آہدا پئے، اوندا کم پایۂ تکمیل تک نہ پہنچسی جو اوں اپݨے رحمان تے رحیم دے ناں کولوں شروع نہیں کیتا۔ یعنی اڄ دا میݙا جیڑھا موضوع ہے، او فقط بسم اللہ الرحمن الرحیم دی تفسیر اور بسم اللہ الرحمن الرحیم دی عظمت ہے۔ مومنین، میں آہداں حد مک ڳئی ہے۔ اڳلی حدیث دے معصوم بیان پئے کریندن، امام رضا، امام موسیٰ کاظم اور پیغمبر گرامی اسلام۔ فرمایا، اے لوگو، اے لوگو، جیڑھا بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھے، اللہ دی ذات اوکوں 4000 نیکیاں دا ثواب عنایت کریندے۔ اللہ اکبر، 4000 نیکی فقط بسم اللہ پڑھݨ دے نال۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھسی، اللہ دی ذات 4000 نیکیاں بلند کر چھوڑیسی۔ ماشاءاللہ، 4000۔ وت اڳلی جگہ تے پیغمبر اکرم نے فرمایا، جیڑھا بندہ بسم اللہ پڑھسی، 4000 نیکیاں چ اضافہ، اور اللہ دی ذات 4000 گناہاں کوں معاف کر چھوڑیسی۔ اور روز جمعہ ہے، بڑی عظمت آلی ݙیہاڑ ہے، زوال the time, دعاواں دی قبولیت the time, اور اساں ارحم الراحمین دی اس پہلی آیت دی تلاوت ٻیٹھے کریندے ہیں۔ سبحان اللہ۔ وت مومنین، میں آہداں اڳلی میں روایت کیویں پڑھاں؟ پیغمبر نے فرمایا، ہݨ جیڑھے مرحوم، جیڑھی مرحومہ، جیڑھا مرحوم دنیا توں ٹر ویندے یا مرحومہ واسطے ایصال ثواب واسطے مجلس رکھدے ہیں، ہݨ سݨو، پیغمبر اکرم نے فرمایا، جس بندے نے اپݨی قرآن خوانی، اپݨیاں محفلاں دے اندر قرآن دا تذکرہ کیتا، جݙاں قرآن دے قاری نے سب توں پہلے اپݨی زبان تے بسم اللہ الرحمن الرحیم دا جملہ اپݨی زبان تے جاری کیتا، میں پیغمبر پیا آہداں، میں رسول خدا پیا آہداں، میں معراج تے ونڄݨ آلا نبی پیا آہداں، اللہ دی ذات اوندے مرحوم دے اور مرحومہ دے نامۂ اعمال اچ 4000 بلندی درجات دے درجے عنایت کر چھوڑے۔ بڑی ڳالھ ہے، حدیث ہے، پیغمبر اکرم دی بڑی فضیلت، 4000 نیکیاں، 4000 گناہ معاف تھی ویسن اور 4000 درجات بلند کر ݙیسن۔ امیر المومنین علی ابن ابی طالب نے فرمایا، جݙاں پیغمبر اکرم تے پہلی وحی نازل تھئی، پہلی وحی نازل تھئی، اقرأ باسم ربک الذی خلق، اے جیڑھی آیت نازل تھئی ہے سورہ علق دی، فرمایا ایندے توں پہلے سب توں پہلی وحی امیر المومنین علی ابن ابی طالب نے فرمایا جیڑھی نازل تھئی ہے او ہئی بسم اللہ الرحمن الرحیم۔ پیغمبر میݙے ناں کولوں پڑھ، جیڑھا رحمان وی ہاں تے جیڑھا رحیم وی ہاں۔ ایݙی وݙی عظمت، سبحان اللہ۔ اللہ دی ذات سارے مومنین دے مرحومین دے درجات بلند فرماوے۔ اڳلی روایت بڑی مہم ہے۔ امیر المومنین علی ابن ابی طالب نے فرمایا، بسم اللہ الرحمن الرحیم پڑھی کر، اے دوستان خدا دے دلاں دے وچ نور کوں پیدا کر چھوڑیندا ہے۔ بسم اللہ پڑھی کر، اے دوستان خدا دے دلاں چ نور پیدا کر ݙیندے۔ فرمایا، بسم اللہ عارف لوگاں دی جان ہے۔ اے عارفین جیڑھے لوگ ہوندن، انہاں دی جان ہے۔ وت فرمایا، موحدین دے سینے دا چراغ ہے بسم اللہ الرحمن الرحیم۔ ہیں، اللہ کوں ہک منݨ والے لوگ جیڑھے ہن، انہاں واسطے سینے چ چراغ ہے۔ وت اڳلی جگہ تے فرمایا، سبحان اللہ۔ فرمایا، عربی پڑھاں ہا تاں 2، 3 گھنٹے لڳ ونڄن ہا، لہذا او میں سرائیکی دی ٹرانسلیٹ کر کے تہاݙے تے پہنچائیندا ٻیٹھاں۔ اڳلی جگہ تے پیغمبر نے فرمایا، غم زدہ دل دے غم دی مرہم ہے بسم اللہ الرحمن الرحیم۔ مومنین، اگر گھر وچ کوئی پریشانیاں ہن، ہر گھر وچ کہیں قسم دی کوئی مشکل ہے، مصیبت ہے، آفت ہے، بیماری ہے، رشتے دے مسائل ہن، قطع تعلقی ہے، قطع رحمی ہے، میں اڄ تہاکوں اے جمعے دے مرد ہے، مستور ہے۔ بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ کرو، جݙاں اپݨی زبان سے شروع اللہ دے ناں کول کرینداں، شروع اللہ دے ناں کول کریندیاں، او رحیم تہاݙے مسئلہ کوں رحمان الرحیم ہووݨ دے ناطے معاف کر ݙیسی۔ اور مسئلے سارے دے سارے اللہ رب العالمین حل کر ݙیسی۔ فرمایا، غم زدہ، جتنے وی غم زدہ دل ہن، انہاں غم زدہ دلاں دے غم دی مرہم ہے بسم اللہ الرحمن الرحیم۔ وت اڳلی جگہ تے رسول خدا نے فرمایا، بیمار لوگاں دی شفا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم دا بڑا اجر ہے۔ اڳلی جگہ تے جناب جابر ابن عبداللہ انصاری آہدا ہے، اڄ ݙینہہ تے تساں اے روایتاں کوئی نہ سݨیاں ہوسن جیڑھیاں میں پڑھدا پیاں۔ فرمایا، جناب جابر آہدے، اساں رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نال ٻیٹھے ہاسے، جݙاں بسم اللہ نازل تھئی۔ فرمایا، بسم اللہ نازل تھئی۔ ہواواں نے ہو طغیانی آئی، رسول خدا دے دہن متحرک تھئے اور رسول خدا نے انہاں ہواواں اور آسمان اور زمین دو ݙیکھ کے انہاں طغیانی بھرے سمندراں کوں آکھا، بسم اللہ الرحمن الرحیم۔ سرزمین تے بسم اللہ کر چھوڑا۔ یعنی بسم اللہ دی اتنی وݙی عظمت ہے۔ سب توں پہلی نازل تھیوݨ والی آیت بسم اللہ الرحمن الرحیم، ایندی بڑی عظمت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی کرو وہ، اپݨی زبان دے اُتے بسم اللہ کوں جاری ہو ساری رکھا کرو وہ۔ بھائی مومنین، میرا موضوع تاں اڄ بسم اللہ ہے نا۔ اڳلا جملہ سݨو، مومنین دے کلیجے ٹھر ونڄن۔ اڳلی جگہ تے معصوم نے فرمایا، اس بسم اللہ الرحمن الرحیم، اس بسم اللہ الرحمن الرحیم، اے جتنے بھی اسماء ہن، اے بسم اللہ الرحمن الرحیم دے اندر اللہ دی ذات نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر اپݨے 3000 اسماء مخفی رکھ چھوڑا ہے۔ توجہ کیتی ہے نا؟ یعنی ہک بسم اللہ الرحمن الرحیم دے اندر اللہ دی ذات نے 3000 اسماء کوں چھپا کے رکھا ہے۔ اڳلی جگہ تے امام رضا پئے فرمیندن، ایندا مطلب ہے اگر توں زبان تے بسم اللہ الرحمن الرحیم جاری کریندا پئیں، گویا توں اللہ دا 3000 ناں پڑھدا پیا۔ اتنی وݙی فضیلت بسم اللہ الرحمن الرحیم دی۔ وت اڳلی جگہ تے امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، کتاب خدا دے اندر، کتاب خدا دے اندر سب توں پہلی آیت کیڑھی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد پڑھدے ہیں، الحمد توں پہلے کیا آہدے ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد آکھسوں، انہاں توں پہلے کیا پڑھسوں؟ بسم اللہ الرحمن۔ بھئی مومنین، روایت بڑی غور و خوض نال۔ فرمایا، اگر کوئی مرد مومن قبرستان دے اندر ونڄے اور اپݨے والد، اپݨے بھائی، اپݨے دوست، اپݨے احباب دی قبر تے ہک دفعہ الحمد اور ترے دفعہ سورہ توحید دی تلاوت کرے، اڳلی جگہ تے امام معصوم نے فرمایا، اگر کوئی شخص قبرستان دے اندر ونڄ کھڑے تے قبرستان بھرا ہویا ہا، آہدے ہک دی قبر تے ݙو دی قبر تے ٻہساں تاں میکوں دیر تھی ویسی۔ معصوم نے فرمایا، او شخص 100 دفعہ اپݨی زبان تے آکھے چا، بسم اللہ الرحمن الرحیم۔ معصوم نے فرمایا، 100 دفعہ بسم اللہ مکسی نہیں، اللہ دی ذات ایں بسم اللہ الرحمن الرحیم ہووݨ دے ناطے اوں پورے قبرستان وچوں عذاب کوں ختم کر چھوڑیسی۔ عظمت ݙیکھو جی، بسم اللہ الرحمن الرحیم دی بڑی عظمت ہے، پڑھݨی چاہیدی ہے۔ اے سٹوڈنٹ جیڑھے ہن، جیڑھے زیادہ تر پڑھدن، امام زین العابدین علیہ الصلوۃ والسلام دی دعا ہے، بسم اللہ الرحمن الرحیم، اللہم اخرجنی من ظلمات الوہم واکرمنی بنور الفہم، اللہم افتح علینا ابواب رحمتک وانشر علینا خزائن علومک برحمتک یا ارحم الراحمین۔ اے مفاتیح الجنان اچ ہے، علامہ صاحب نے زاد العباد اچ اور مختلف ادعیہ دعا دے اندر اے دعا موجود ہے۔ جیڑھا ٻچہ یا ٻچی دینی تعلیم واسطے یا دنیاوی تعلیم واسطے اس دعا کوں پڑھݨ، بسم اللہ، امام پیا آہدے، اللہ دی ذات اوندے حافظے اچ اضافہ کر چھوڑے۔ یعنی بسم اللہ پڑھݨ دے نال حافظے اچ اضافہ۔ اور میں اس دی ابتدا دے اندر آکھے، اگر کھیتی باڑی کریندے ودے وے، اگر گندم کݨک سٹیندے پئے وے، تاں فجر نال، او پراݨے زمانے دے اندر جتنے وی سارے او آباء و اجداد ہوندے ہن، او صبح دے نال میݙی واسطے کجھ شے نہیں۔ ایندی وجہ اے ہے، ہک تاں اساں ٹائم تے نہیں ویندے، اگر اس ٹائم ویندے ہیں جس ٹائم ݙینہہ نکل آندے، وت جݙاں ویندے ہیں تے اپݨے ڳاݨے شروع کر ݙیندے ہیں۔ اگر ابتدا بسم اللہ کول ہووی ہا، خدا تیکوں کݙاہیں کہیں کمینے دا محتاج نہ کرے ہا۔ یعنی اللہ دی ذات رزق اچ برکت پاوے ہا، مستور ہے یا مرد، اپݨے گھر دے اندر بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ کرے۔ اور اڳلی روایت بڑی مہم ہے، قیصر روم ہے نا، قیصر روم، اوندے سر اچ درد پئے ڳیا، شدید قسم دا سر اچ درد پئے ڳیا، اور اس نے ہک خط لکھا امیر المومنین علی ابن ابی طالب کوں۔ خط لکھا امیر المومنین کوں، میݙے سر اچ بڑا درد رہندے تے ایندا کوئی علاج ݙسو ہا۔ امیر المومنین نے ایکوں ہک ٹوپی گفٹ کیتی۔ توجہ کرائے بھئی، امیر المومنین نے ایکوں ٹوپی تحفے اچ بھیجی۔ او آہدے ٹوپی میں پاتی، علی دے ہتھ دی لکھی ہوئی بسم اللہ دی کتنی عظمت ہوسی۔ او آہدے میں ٹوپی سر تے رکھی، سر دا درد ختم تھی ڳیا۔ آہدے میں اپݨے نال حواری وزیر مشیر جتنے کھڑے ہن، میں کہ جی ٹوپی لاہو، ݙیکھو ایندے تے کے لکھا ودے۔ فرمایا اوں ٹوپی تے لکھا ہویا ہا بسم اللہ الرحمن الرحیم۔ علی اوندے ناں کول شروع کریندا پئے جیڑھا رحمان وی ہے، جیڑھا رحیم وی ہے۔ یعنی بسم اللہ دی عظمت، امیر المومنین علی ابن، میں بلکہ ایک مثال ݙیواں۔ بغداد دے اندر، بغداد دے اندر بہت بڑی یونیورسٹی ہے۔ بعض اوقات مومنین، یہ مجلس اچ ڳالھ بڑی غور نال سماعت کرے۔ اساں بعض اوقات قرآن دیاں آیتاں کوں اور بسم اللہ کوں حقیر سمجھ گھندے ہیں۔ اچھا، یہ بسم اللہ ہے، یہ قل ہو اللہ احد تاں ہر بندہ پڑھدا کھڑے، الحمد ہر بندہ پڑھدا ودے۔ اے اسٹوڈنٹ ہے، اے آہدے جو میں جیڑھے درس اچ ونڄاں ہا نا، تے میں لیٹ تھی ویندا ہم اپݨے درس اچ۔ ہک ݙیہاڑے آغا صاحب میکوں ݙٹھا، انہاں آکھیا، بیٹا توں درس اچ بڑا لیٹ آندا ہیں۔ انہاں آکھیا، قبلہ جیڑھی بغداد دی پل ہے، اتھوں اٹھ تے خچر تے گھوڑے تے سارے گزردے پئے ہوندن، رش ٻہوں زیادہ ہوندا ہے۔ میں انتظار تے ویٹ اچ کھڑا رہنداں، اس توں بعد جیڑھے میں آنداں تقریباً تہاݙا درس اینڈ ہوندا ہے۔ انہاں آکھیا، ٻچڑا ارے آ۔ میرے قریب ڳئے، انہاں آکھیا، ٻچڑا اے تعویذ ہیوی تے اپݨے ڳل اچ ٻدھ چا، ٻا اڄ کولوں بعد پل توں نہ آیا کر، ٻا دریا دے اتوں ٹپا آیا کر۔ توجہ کرے، کیا کیتا کر؟ دریا توں ٹپا آیا کر۔ بڑا پریشان تھی ڳیا بھئی اے ݙاڈھا عمل ہے، ݙاڈھا وظیفہ ہے، استاد تے یقین ہے۔ آہدے میں او تعویذ چایا جی، اپݨے ڳلے چ ٻدھا یا بازو نال ٻدھا، تے میں گھر لڳا ڳیا۔ ساری رات سوچیندا رہیا بھئی ݙیکھاں کل کیویں ویساں۔ پر جیڑھے فجر نال اٹھا، بستہ چایا، کتاباں چائیاں تے جیڑھے پل دے کنارے تے آیا، تعویذ تاں اپݨے کول ہے۔ او آہدے جو میں دریا دے اتوں ٹپدا ڳیا، دریا جھا ݙیندا ڳیا تے میں پہنچ ڳیا۔ میکوں مشکل نہ بݨی، دریا دے اتوں گزر ڳیا۔ آہدے بھئی ہݨ مومنین توجہ کرے۔ او آہدے جس ٹائم میں درس وچ پہنچ ڳیا، آغا صاحب آکھیا، ماشاءاللہ، ݙو ترے مہینے تھی ڳئن، ٹائم تے آندا کھڑا ہیں۔ وت شیطان ہی تاں انسان دا کھلا دشمن ہے۔ ہک ݙیہاڑ ستا پیا ہئی، اوں آکھیا، اگر ایہو جیڑھا استاد تیکوں تعویذ ݙٹھے، جیڑھی دریا عبور کھڑا کریندے، اگر ایکوں کھول کے ݙیکھ چا تے لوکاں کوں لکھ کے ݙے، تیݙی ہٹی چلدی ہے۔ سمجھدے پئے ہو یا نہیں؟ بھئی جیڑھا استاد تیکوں تعویذ لکھ، بڑا بڑھیا جرلا، بڑا بہترین عمل ہے، بہترین تعویذ ہے، ایکوں کھول چا، ݙیکھ چا استاد کے لکھا ہے۔ پر توں لوکاں کوں لکھ کے ݙیویں تے بڑا اثر ہوسی آ۔ او تے جیڑھے میں اس تعویذ کوں کھولا تاں حیران تھی ڳیا، اتھاں لکھا ودا ہا، بسم اللہ الرحمن الرحیم۔ او تے میں آکھے، اے بسم اللہ دی عظمت ہے، یعنی میں حقیر سمجھے، اے بسم اللہ دا ثواب ہے، اے بسم اللہ دی اتنی طاقت ہے، اتنا اجر۔ اللہ اکبر۔ وت آہدے تعویذ کوں ولا ٻدھ کے جیڑھے میں دریا دے کنارے تے آیا تے پہلا قدم رکھا، پہلی دریا میکوں ڳڑوتی ݙتی، ݙو ترے ٻئیاں آئیاں تے نساہ تھی کے ٻاہر ڈھٹھا تے جیڑھے میں ڳیا آغا صاحب دے درس وچ، قبلہ نے ہک جملہ آکھا، ٻچڑا، اللہ دی کلام کوں حقیر نہیں سمجھیندا۔ اللہ دی کلام کوں حقیر، تیں واسطے حکم ہے، اگر لکھا ہویا اللہ دا ناں پئے، کوئی بسم اللہ الرحمن الرحیم لکھی پئی ہے، ݙیکھو نا مومنین، ایندا بڑا اجر ہے، بڑا ثواب ہے۔ کہیں شے کوں حقیر، لفظ اللہ، میں ہݨے عرض کیتا نا، ہک بسم اللہ دے اندر کیا ہے؟ ہک بسم اللہ، 3000 اللہ دا ناں ہے، 3000۔ اساں بعض اوقات منہ تے جاری کریندے ہیں، بسم اللہ الرحمن، پتہ نہیں ہوندا۔ تھوڑا جیہاں بسم اللہ الرحمن الرحیم پڑھدے ٹائم سوچے، میݙا اللہ، میں تیݙے ناں کول شروع پیا کرینداں، تیں ہی میکوں خلق کیتے، میں آوݨا وی تیݙی بارگاہ چوں ہے، میں بندہ ہاں، توں رحمان رحیم ہے، میݙے تے اتھائیں رحم کر، میݙے تے آخرت وچ رحم کر۔ بڑا اجر ہے۔ وت ایندے ضمن دے وچ ٻیا واقعہ ہے شیخ انصاری دا۔ شیخ انصاری کول ہک شخص آندا ہئی، پڑھدا ہئی۔ او اتنا کوئی کند ذہن ہئی، اتنا کوئی کند ذہن ہئی، اوکوں آندی ویندی کا شے نہیں۔ تے او صبح توں چا کے شام تک درس پڑھدا رہندا شیخ انصاری کولوں، تے اوکوں سمجھ نہیں آندی۔ ہک ݙیہاڑ استاد شیخ انصاری نے آکھیا، ٻچڑا ارے آ، کیا وجہ ہے؟ اوں آکھیا، استاد صاحب، پڑھدا تاں ٻہوں ہاں، میکوں سمجھ زیادہ نہیں آندی۔ شیخ انصاری نے آکھیا، ونڄ، اللہ دی ذات تیݙے تے رحمت کریسی، اللہ تیݙے حافظے 'چ اضافہ کریسی۔ اے آہدے جی میں اہل بیت علیہم الصلوٰۃ والسلام نال توسل کیتا تے گھر آیا تے میں سم ڳیا۔ توجہ کرائے، میں سم ڳیا۔ فرمایا، ہک شخصیت سامݨے آئی خواب دی حالت وچ، تے میکوں آکھیا، پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ آہدے جݙاں میں بسم اللہ الرحمن الرحیم پڑھیے، ݙوجھی ݙیہاڑ استاد دی کرسی دے نال ڳیا ٻیٹھا میں، استاد لفظ کڈھے تے میں لفظ وچ لفظ۔ استاد تقریر کرے تے تقریر ہی تقریر، جملے چ جملہ، علمی بحث چ علمی بحث۔ استاد جیڑھی کلام کرے، میں کلام دا جواب۔ استاد نے پچھے آکھیا، ٻچڑا، تھوڑا ہلکا ہتھ رکھ، جئیں راتی تیکوں بسم اللہ پڑھائیے، اوں میکوں پورا الحمد پڑھائے۔ ہیں؟ لہذا بسم اللہ دا بڑا اجر ہے، سورہ الحمد دا بڑا اجر ہے۔ لیکن اڄ دا جیڑھا موضوع ہے، معصوم نے فرمایا، اگر کوئی گھر وچ مریض تھی ڳئے، مریض تھی ڳئے، میں تھوڑے جیہاں حقائق تے مبنی ݙو چار ڳالھیں پڑھدا رہندا، انہاں کوں سݨا کرو وو، سݨا کرو وو تے ضرور سݨا کرو وو۔ ساݙے قبلہ غلام حسن جاڑا صاحب ہن، اللہ دی ذات انہاں دے درجات بلند فرماوے۔ او فرمیندے ہن، پیراں فقیراں کول ونڄ کے تعویذ گھندے نا، اتوں بکھر سفر کیتس، پٹرول ہی جالس ڳیا ہی ہے، تے پیر کول تعویذ وی گھن ہے، تے اوں ہک آیت قرآن مجید لکھ ݙتی ہے۔ آہدے ہک آیت تے یقین ہیوی، بھرے قرآن تے یقین کوئی نہ ہیوی۔ اے جیڑھا گھر، تیرے گھر قرآن مجید پئے، فرمایا ایکوں پڑھیں ہا، آندیاں بلاواں ٹل ونڄن۔ بعد اڳلی جگہ تے قبلہ خود آہدے ہن، قبلہ غلام حسن جاڑا خود آہدے ہن بھئی امام رضا فرمیندن، اگر کوئی بندہ مریض ہووے یا بیمار ہووے، ہسپتال اچ پئے تے لا علاج تھی ڳئے، بھئی اساں دعائے جوشن کبیر پڑھدے ہیں نا، اوندے جملہ آہدے ہیں، یا طبیب من لا طبیب لہ۔ تئیں طبیب توں اوں کائنات عالم اچ وݙا طبیب کوئی نہیں۔ خدا توں وݙا کوئی طبیب ہے؟ ایکوں ڈاکٹراں لا علاج کر چھوڑے۔ خداوند متعال اگر اوکوں عزت ݙیوݨا چاہوے، اوکوں صحت ݙیوݨا چاہوے، اوکوں بیماری ݙیوݨا چاہوے، اوکوں مارݨا چاہوے، جیواوݨا چاہوے، خداوند متعال دے ید قدرت اچ ہے۔ تے فرمایا، اگر کوئی بندہ مریض تھی ڳئے گھر اچ، بلکہ اے وظیفہ بھی سمجھ گھنو مومنین، امام رضا علیہ الصلوۃ والسلام دا، فرمایا، اگر کوئی مریض تھی ڳئے گھر دے اندر، بخار تھی ڳئے، خدا نخواستہ کوئی موذی مرض لڳ ڳئی ہے، امام رضا نے فرمایا، 7 دن اس دے سراندوں ٻہہ کے 1000 دفعہ بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ کرو اور بسم اللہ الرحمن الرحیم دا ذکر کرو۔ امام رضا پئے فرمیندن، اللہ دی ذات بسم اللہ دی عظمت دے صدقے اس مریض کوں کاملاً صحت عنایت کر چھوڑیسی۔ اگر کوئی مریض ہے، خداوند متعال دی بارگاہ اچ ٻہہ کے بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ کریندا پئے، تاں خداوند متعال انہاں کوں صحت اور سلامتی عنایت فرماوے۔ ہک عالم، ہک عارف، ہک فقیہ، ترائے بنداں دا میں ناں چائے، ہک عالم، ہک عارف اور ہک فقیہ نے مرݨ توں پہلے، مرݨ توں پہلے، مومنین، روز جمعہ ہے، مرحومین دیاں روحاں انتظار اچ ہوندیاں، متاں کوئی ساݙا لڳدا لایا آوے، متاں میݙا جوان پتر میݙی قبر تے آوے، ہک سورہ فاتحہ پڑھے، ہک بسم اللہ الرحمن الرحیم پڑھے، کوئی مجلس۔ میں آہداں، کتنے خوش نصیب ہن او مرحوم جنہاں دا نامہ اعمال اچ حسین دی مجلس دا ثواب درج تھی ونڄے، جنہاں دے نامہ اعمال دے اندر بسم اللہ دا ثواب، او جیڑھا میں ہک دفعہ بسم اللہ پڑھݨ دا اتنا ثواب ہے، اور میں اپݨی اس مجلس دے اندر کتنیاں قرآن مجید دیاں آیات دا تذکرہ کر چکا، کتنے دفعہ میں بسم اللہ الرحمن الرحیم پڑھ چکا، اور جتنے لحظہ، 1 گھنٹہ، 1.5 گھنٹہ، گھنٹہ، بلکہ 1.5 گھنٹہ نہ آکھاں متاں مومن اٹھی نہ پوون۔ 1 گھنٹہ 45 منٹ، پچھاں ہٹاں تاں 40 منٹ، جتنی دیر میں پڑھدا ٻیٹھاں، اے جتنا تذکرہ تھیندا پئے، میکوں سݙا ڳئے، قبلہ، ساݙی مرحومہ والدہ، میݙی مرحومہ زوجہ دی ناں دی مجلس ہے، انہاں واسطے ہک سورہ فاتحہ، ہک الحمد، ہک مجلس امام حسین، سیداں دی غربت بیان کرو۔ میں تاں اتنا بیان نہ کر سڳدا جو اللہ دی ذات کتنا اجر ݙیسی، بلکہ خدا قرآن اچ آہدے، یرفع اللہ الذین آمنوا والذین اوتوا العلم درجات۔ اللہ دی ذات ݙو لوگاں دے درجے وݙے بلند کریندے، ہک اہل علم دے تے ہک اہل ایمان دے۔ اگر اہل ایمان دنیا توں ٹر ڳئے تے اہل ایمان ہک ختم قرآن یا ہک مجلس حسین دا تذکرہ کر چھوڑے، خدا آہدے، میݙے کول پچھݨ آلا کوئی نہیں، ویدخلکم جنات تجری، میں چاہواں تاں اوکوں جنت دیاں وادیاں اچ داخل کر چھوڑاں۔ بسم اللہ، ہک عالم، ہک عارف اور فقیہ نے، اساں مرݨا ہے، پتہ نہیں اڄ دے دور اچ کفن وی نصیب تھیندے یا نہیں، جیڑھی صورتحال ہے کفن وی نصیب تھیندے۔ اس عالم اور عارف نے اپݨے کفن دے اتے ہک خط لکھا، خط اتے لکھا، قلم چائی، اپݨے سفید کفن تے لکھا، بسم اللہ الرحمن الرحیم۔ کہیں بندے آکھا، اے بسم اللہ کیوں لکھی وے؟ فرمایا، جݙاں اللہ دی بارگاہ اچ ویساں یا قبر اچ ویساں، تاں میں اللہ کوں گواہ بݨیندا پیاں، میں دنیا تے وی تیݙے ناں توں ابتدا کریندا ہمی، اڄ قبر اچ وی تیݙے ناں توں ابتدا ہے۔ جیندی ابتدا وی اللہ دے ناں توں ہے، انتہا وی اللہ دے ناں تے ہے۔ اللہ دی ذات وت اس قبر تے رحمتاں تے برکتاں نازل کر چھوڑیندے، عذاب نازل نہیں کرے۔ جیڑھا کم کرو، موٹر سائیکل تے ٻیٹھے وے، اپݨی گݙی تے ٻیٹھے وے، سفر پئے کریندے وے، اللہ اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ، کہیں ہک محفل وچ ٻیٹھے وے، بسم اللہ الرحمن الرحیم، کھاݨا کھاندے پئے وے، بسم اللہ الرحمن الرحیم، سر چوائے میݙو ݙکھائے۔ ساݙے 11ویں امام حسن عسکری علیہ الصلوٰۃ والسلام نے مومن دیاں پنج علامات بیان کیتیاں۔ پہلی علامت، سڄے ہتھ اچ انگوٹھی پیندا ہووے، خاک دے اتے اپݨا سر رکھدا ہووے۔ امام عالی مقام علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، روز اربعین امام حسین دی زیارت کوں پہنچدا ہووے۔ اور امام علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اپݨیاں نمازاں دے اندر بالجہر پڑھدا ہووے، بسم اللہ الرحمن الرحیم۔ اور مومنین، ہک اے وی جملہ مہم ہے، بالجہر دا مقصد کیا ہے؟ بالجہر یعنی بلند آواز نال پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے برادران اہل سنت ہتھ ٻنھ کے نماز پڑھدن، فرق تاں معلوم ہے، او برادران اہل سنت ہن، ساݙا فقہ جعفریہ دے نال تعلق ہے۔ وتے بسم اللہ دا امام علیہ الصلوٰۃ والسلام نے تذکرہ، او خاموش پڑھدن، اساں اچی آواز نال پڑھدے ہیں۔ اے جیڑھا مالکی ٹولہ ہے، مالکی، اے وی ہتھ کھول کے نماز پڑھدن۔ فرمایا، اگر ہک پاسوں مالکی کھڑے، ہک پاسوں فقہ جعفریہ دے منݨ والا کھڑے، پتہ نہ لڳدا پیا ہووے فقہ جعفریہ دے منݨ والا کیڑھے، جیڑھا چھک کے بسم اللہ پڑھے، سمجھ ونڄے رضا دے منݨ والا ہے۔ امام جعفر صادق علیہ الصلوٰۃ والسلام دے منݨ۔ لہذا بسم اللہ دی عظمت، مومنین، اڳلی عظمت انتہا دی بسم اللہ الرحمن الرحیم دی۔ امام رضا کول ہک شخص ڳیا، مولا اسم اعظم ݙیو۔ اسم اعظم کیا ہے؟ یعنی اسم اعظم، ائمہ معصومین علیہم الصلوٰۃ والسلام کولوں حضرت قرآن مجید دے اندر نا جناب سلمان دا واقعہ، جناب سلمان نبی دا واقعہ، او تخت بلقیس، او سارا واقعہ۔ او جیڑھے آصف بن برخیا آکھا ہئی نا نبی کوں، آکھیں تاں اکھ جھپکݨ اچ اے میں تخت لوٹا کے ݙے ݙیواں، توجہ کرے، تخت لوٹا کے ݙے ݙیواں۔ انہاں نے فرمایا، تیݙے کول کیڑھی طاقت ہے؟ آصف برخیا کوں ہک اسم اعظم آندا ہا، اکھ جھپکݨ اچ تخت بلقیس آ ڳئے۔ علی آہدن اوندے کول ہک ہا، میں علی کول 72 اسم اعظم ہے۔ اے عام ڳالھ نہیں، جیڑھا امیر المومنین کوفے دے منبر تے ٻہہ کے علی ابن ابی طالب لوکاں کوں پکار پکار کے آکھیا، سلونی، سلونی، اے لوگو، پچھو، پچھو، میں علی کول پچھو، علی زمیناں نالوں آسماناں دے رستے بہتر ڄاݨدا ہے۔ یا علی۔ لہذا بڑی عظمت ہے۔ امام رضا کول جݙاں پچھا ڳیا، اسم اعظم تے گفتگو تھئی، مولا، ہک اسم اعظم میکوں مل ونڄے ہا۔ جیڑھا بندہ اسم اعظم اپݨی زبان تے آݨے، ساریاں مشکلات حل تھی ویندین۔ امام نے فرمایا، بندہ خدا، توں بسم اللہ الرحمن الرحیم پڑھا کر۔ بسم اللہ الرحمن الرحیم اسم اعظم دے اتنا قریب ہے، مثال ݙیندا پیاں، اتنی قریب ہے جیویں اکھ دی سیاہی سفیدی دے قریب ہے۔ امام رضا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اسم اعظم اتنا قریب ہے بسم اللہ الرحمن الرحیم، جتنی اکھ دی سفیدی اکھ دی سیاہی دے قریب ہے۔ لہذا بسم اللہ الرحمن الرحیم دا تذکرہ ہووے، ساݙے گھراں دے اندر ہووے۔ اور اڳلی جگہ تے اس قبلہ نے فرمایا، جݙاں میں اللہ دی بارگاہ اچ ویساں، میݙے کفن، اور میکوں اس وقت تک منبر تے میں گواہ ٻیٹھاں، ساݙے علاقے دے ہک سید ہن، انہاں نے اپݨے کفن کوں خرید کر کے پوری دعائے جوشن کبیر لکھی ہے۔ قبلہ، پوری دعائے جوشن کبیر، اللہ دا ہزار ناں ہے۔ زعفران دے نال قبلہ کول قلم ہوندی ہئی، صبح کول چا کے تے شام تے لکھ۔ میں پچھا، استاد صاحب، قرآن پڑھݨ ویندے ہاسے کیا؟ ٻچڑا، دنیا توں ٹر ونڄݨا ہے، مر ونڄݨا ہے، اللہ دا ہزار ناں اپݨے ہتھ نال لکھ کے اپݨے کفن کوں پوا کے آکھساں، میݙا اللہ، اے جتنے وی ہزار ناں ہن، میں انہاں تے ایمان وی رکھداں، میں لکھ کے وی آ ڳیاں، توں رحمان ہیں، میݙے واسطے قبر دے رستے آسان کر چھوڑے۔ وݙا اجر ہے، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ اور اڳلی جگہ تے امام علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جیڑھا بندہ، بھئی مومنین، جیڑھا معصوم دا فرمان ہے، اتھاں روایتاں دی حد مک ڳئی ہے۔ معصوم نے فرمایا، جیڑھا بندہ اپݨی زبان دے اتے بسم اللہ الرحمن الرحیم کوں جاری چا کرے، اللہ دی ذات اوکوں قیامت دی ہولناکی توں امان عنایت کر چھوڑیسی۔ بھائی، آپس وچ ٻیٹھے ہیں، نبی کھڑے ہوسن، اولیاء کھڑے ہوسن، ائمہ کھڑے ہوسن، نفسا نفسی دا عالم ہوسی، پیو پتر دا نہ ہوسی، دھی ماں دی نہ ہوسی۔ قرآن آہدا پئے، وأمه وأبيه وصاحبته لبنيه وكل امرئ منهم يومئذ شأن يغنيه۔ کیوں؟ پیو پتر کول فرار، او توں میݙا پتر ہاویں دنیا دے اتے۔ نہ بابا، میں نیکی نہ ݙیندا۔ ہک ہک نیکی اہم ہوسی آ۔ تے جتھاں پیغمبر اکرم پئے آہدن، جیرھا بندہ بسم اللہ پڑھے، 4000 نیکیاں ملسن، 4000 گناہ معاف تھی ویسن، 4000 درجے بلند تھی ویسن۔ اور اڳلی جگہ تے امام معصوم نے فرمایا، بسم اللہ الرحمن الرحیم پڑھا کر، بسم اللہ الرحمن الرحیم پڑھا کر۔ اے خداوند متعال نے نازل ہی انسان دی صلاح اور فلاح واسطے کیتا ہے۔ جݙاں توں اپݨی زبان تے بسم اللہ جاری کریسیں، بسم اللہ، بھائی مومنین، اے میں صحیح سمجھا گھنو۔ فرمایا، اگر دنیا دے امور وڳڑ ڳئے نی، دنیا دے امور وڳڑ ڳئے، کم نہیں تھیندا پیا، دفتر وینداں کم نہیں تھیندا، فرمایا، توں بسم اللہ چا پڑھ، تیݙے وڳڑے ہوئے اموراں کوں بسم اللہ ٹھیک کر چھوڑیسی۔ یعنی اتنی وݙی عظمت بسم اللہ الرحمن الرحیم دی۔ بعد اڳلی جگہ تے امام علیہ الصلوٰۃ والسلام نے اس بسم اللہ دے ضمن وچ فرمایا، جیرھا بندہ بسم اللہ الرحمن الرحیم کثرت دے نال ایں دنیا تے پڑھے، حاجی صاحب، بڑا اجر ہے۔ جیرھا بندہ کثرت دے نال بسم اللہ الرحمن الرحیم کوں پڑھے، امام رضا فرمیندن، اللہ دی ذات روز قیامت اوکوں سڄے ہتھ اچ اوندا نامۂ اعمال عنایت کریسی۔ ہیں، آہدن امام علیہ الصلوٰۃ والسلام دی دعا دے جملے ہن۔ دعا سݨائے مومنین، أبكي لخروج نفسي۔ یہ ایویں تماشا نہیں قبر اچ ونڄݨا، ایویں مسخرہ نہیں۔ جب امیر المومنین کھڑے ہوسن تاں بخشے ویسوں۔ سݨو، اے امیر المومنین دے پتر امام سجاد دے جملے ہن۔ فرمایا، أبكي، أبكي لخروج نفسي۔ فرمایا، جس ٹائم قبراں چوں اٹھسوں، حاملا ثقلي على ظهري، کوئی بندہ کفن نال ہوسی تے کوئی بندہ بے کفنا ہوسی۔ دعا منگ، اللہ دی ذات کفن نال اٹھاوے۔ اتھاں آئے ٻیٹھے ہیں، لباس سارے بدن دے اتے، لباس، اس لباس نے، ایہے تے جملے اساں بیان کریندے ہیں۔ امام زین العابدین نے اسے دعا دے اندر آکھا، سجاد تیݙا حمد کریندے، میں دنیا تے آیاں، میݙے بدن تے لباس کوئی نہ، میں دنیا توں ٹرݨ لڳاں، میں جݙاں دنیا تے آیاں، میݙے بدن تے لباس کوئی نہ، میں سجاد تہوں تاں تیݙی حمد کرینداں، میݙے آوݨ توں پہلے تیں نے لباس دی حالت وچ میݙی عزت کوں بچا چھوڑا۔ اور دنیا توں ٹردا پئے، بھائی مومنین، بڑا اجر ہے انسان دا۔ ہݨ اے خانہ کعبے دا جیڑھا بندہ طواف کریندے، کپڑا کیڑھا پیندے؟ سفید۔ احرام کیڑھے؟ سفید۔ تے جیڑھا کفن ݙیندے ہیں، سفید، بالکل سفید چٹا، بہترین۔ خدا چاہندے، جمعے آلی ݙیہاڑ کیا حکم ہے؟ جمعے آلی ݙیہاڑ کیا حکم ہے؟ فرمایا، سفید لباس پا کے میں اللہ دی بارگاہ اچ آ، جیویں میں اللہ بیت اللہ دے نزدیک اپݨے بندے کوں گھومدا ہویا سفید لباس اچ ݙیکھݨا چاہنداں، میں روز جمعہ وی اپݨے بندے کوں سفید لباس اچ ݙیکھݨا چاہنداں۔ بڑا اجر ہے سفید یا نیلا لباس۔ اور اڳلا روایت دا جملہ بڑا مہم ہے، وت جݙاں انسان دنیا توں ٹردے تے ونڄݨ لڳدا ہے، وت اللہ دی ذات، غریب ہے، امیر ہے، مسافر ہے، تنگ دست ہے، اللہ دی عدالت ݙے، اوہو چٹا کفن۔ اے نہیں جو ایکوں کالا تے اوکوں رتا تے اوکوں پیلا، نہیں، نہیں، ساراں دا ہکو قبر، ساراں دی ہکو جی۔ خدا بڑا عادل ہے، بڑا عادل بادشاہ ہے۔ دنیا دے اتے توں کوٹھیاں بݨا، بنگلے بݨا، ہر شے بݨا، لیکن اوں ہکا شے تیݙے واسطے رکھی ہے۔ میݙا بندہ بنگلاں چ رہے، کوٹھیاں چ رہے، اے سیاں چ رہے، ہیٹراں چ رہے، جیڑھی جگہ تے مرضی آوی رہے، قبر دے وچ نہ اے سی ہیوی، نہ ہیٹر ہیوی، اتھاں تیݙے اعمال اے سی تے ہیٹر بݨ ویسن۔ میں اپݨا موضوع مکمل کر چھوڑے، لیکن ہک ڳالھ اڄ میں کراں۔ بھئی، جیڑھے ویلے ہک بندے کوں نا، توجہ تے ہے نا ساراں دی، جیڑھے ہک بندے کوں کفن پوا کے قبر اچ لہیندن تے جیڑھے آخری سلیپ ݙیندن نا تے بند تھیندی ہے، مرد ہے یا مستور۔ فرمایا، امام محمد باقر فرمایا، اتنا سخت ترین لمحہ ہوندے اس مرد اور مستور تے، جݙاں آخری سلیپ آندی ہے تے میخائیل نامی فرشتہ آہدے، ھذا فراق بینی و بینک، ہݨ لوگ ماء پیو دوست احباب چھوڑ کے ٹرے ویندے نی، بندہ ٹر ڳئے، خبر ہی کوئی نہیں، حال ہی نہیں ݙیندا میکوں، کے گزردی پئی ہے، پتہ ہی کوئی نہیں۔ محفلاں اچ ٻیٹھا ہئی، مݨ مٹیاں اچ سم ڳئے، شاہ ہئی، گدا ہئی، مسافر ہئی، بادشاہ ہئی۔ کن تے ڳیا فرعون تے کن تے ڳیا شداد، کن تے ڳیا نمرود تے کن تے ڳئے ہامان، قبراں اچ ونڄ ستن۔ زندگی دا کوئی پتہ کونی۔ فرمایا، اوکھا ترین لمحہ انسان تے، جݙاں انسان کوں قبر اچ آخری سلیپ ݙیندن۔ ہݨ سݨا، جملہ سݨائے، ہݨ تہاکوں بسم اللہ دی عظمت دا پتہ لڳسی۔ جس ٹائم قبر اچ لہایا نے، سلیپ آخری ݙتی نے، بالکل قبر اندھیری اور تاریک تھی ڳئی ہے۔ فرمایا، اے واحد لمحہ ہے۔ قبلہ فضل شاہ صاحب ایں جملے کوں بہت زیادہ پڑھدے رہندے ہن، بہت زیادہ۔ اللہ دی ذات انہاں دے درجات کوں بلند فرماوے۔ فرمایا، اے واحد او مقام ہے جتھاں ذات احدیت بندے نال ڈائریکٹ ہم کلام تھیندی ہے۔ سݨائے، جیڑھا خدا جناب موسیٰ نال کلام کریندے، او قبر جیڑھے توں لتھے نا، ڈائریکٹ خدا تیرے نال کلام کریندے۔ کیڑھا جملہ آہدے خدا؟ یا عبدی وحیدا فریدا، میݙا بندہ کلھا رہ ڳئے۔ ندا آندی ہے خدا دی طرفوں، نعم یا رب، ہاں میݙا اللہ، میں کلھا رہ ڳیاں۔ وت خدا دی آواز آندی ہے، خدا دی آواز سݨائے، اگر نیکیاں کر کے آئیں، میݙا بندہ بݨ کے آئیں، علی ولی کوں وصی من کے آئیں، محمد مصطفیٰ کوں رسول من کے آئیں، نماز پڑھ کے آئیں، وت میں اللہ وی ایں تاریکی قبر اچ تیݙے نال وعدہ پیا کرینداں، تیݙی قبر اچ تیکوں اتنا سکون ݙیساں، تیکوں ماء دی جھولی وی بھل ویسی۔ اڄ تذکرہ، اڄ زندہ ہیں۔ امیر المومنین علی ابن ابی طالب نہج البلاغہ چ آہدن، کیڑھا جملہ آہدن؟ اکھ ݙیہدی پئی ہے، ہتھ ہلدا پئے، پیراں اچ طاقت ہے، ٹر پئیں، قرآن پڑھ سڳدیں، ہتھاں دے نال قرآن کوں کھول سڳدیں، اکھاں نال قرآن کوں ݙیکھ سڳدیں۔ اڄ فرصت وی، کل آکھسن، بابا اکھیں کھولیں ہا، بابا ہتھ ہلاویں ہا، بابا پیر ہلاویں ہا، بابا جواب نہیں ݙیندا۔ قرآن مجید سورہ یاسین، ٹھیک ہے، قرآن مجید سورہ یاسین، الیوم نختم۔ آہدن میت کوں تاں ویڑھی کھڑے، میت کوں ویڑھی کھڑے، روندا کھڑے، بابا جواب ݙیویں ہا، اے ہݨے تاں بابا میݙے سامݨے کھڑا ہاویں، بابا ٻولیندا کیوں نہیں؟ خداوند متعال دی آواز ہے، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم۔ اڄ میں انہاں دے ہتھ تے، کن تے، اکھاں تے، بدن تے اللہ نے مہر لا چھوڑی ہے۔ توں جتنا الا، اڄ بابا تیکوں آواز نہ ݙیسیا جو اڄ وݙی طاقت نے ایکوں بے جان کر چھوڑا ہے۔ اپݨے مرحومین کوں یاد کیتا کر، جمعے آلی ݙیہاڑ ضرور یاد کیتا کر، اور اپݨیاں محفلاں دے اندر اوں بی بی the تذکرہ کیتا کر، جیڑھے واہندے دریاواں دیاں کندھیاں تے حسین کوں پیاسا ݙیہدی رہی۔ وݙا اجر وی، اہل بیت عظام کوں روویں، وݙا اجر وی۔ اڄ میݙا دل چاہندے، اڄ میݙا دل چاہندے، مومنین، اللہ دی ذات تہاکوں جزائے خیر ݙیوے۔ میں اوں بی بی دے چند جملے پڑھنا، جیڑھی بی بی صحرائے کربلا اچ نیزہ چائی ہئی تے ہکو جملہ آہدی کھڑی، میݙے سارے مارے۔ بڑا اجر وی اہل بیت علیہم الصلوۃ والسلام دے مصائب اچ رووݨ۔ محرم دے ایام دے اندر وی اے روایت پڑھدا ریہاں۔ امام موسیٰ کاظم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، یحط الذنوب العظام، میݙے ݙاݙے کوں رنا کر، میݙے ݙاݙے کوں رووݨ نال اللہ وݙے وݙے گناہ معاف کر ݙیندے۔ اللہ اکبر، اتنا وݙا اجر، اس ہنج دا اتنا اجر، ایں ہک ہنج آوݨ نال پورا بدن آمادہ تھیندے۔ پورا بدن انسان دا آمادہ تھیندے۔ اور اے گریے توں پہلے ہک جملہ ݙساں، شیخ مفید نے وݙا جملہ لکھیا ہے۔ مومنین، جتنے نوجوان، جتنے بزرگان، جتنے مستورات، ایں جملے کوں سݨائے۔ فرمایا، جتنے وݙے وݙے گناہ ہوونی، ہک ہنج دے بدلے خدا گناہ معاف کر ݙیندے۔ ہنج دا وزن نہیں، لیکن وزنی گناہاں کوں دھو ݙیندی ہے۔ ہنج دا وزن نہیں، وزنی گناہاں کوں دھو ݙیندی ہے۔ او کیڑھے ٹائم دے جملے پڑھاں؟ جس ٹائم بی بی they ہتھ ٻدھے ہوئے ہن، بڑے آرام نال ہتھ ٻدھے ہوئے ہن، تے حسین جئیں بھرا دی لاش تے آئی کھڑی ہئی، تے آہدی کھڑی ہئی، دل تاں وݙا چاہندا ہا، تیݙا ڳلا چماں ہا۔ اے حسین، جݙاں میں تیݙی لاش دے قریب آئی ہاں، میکوں تاں پتھراں دا ڈھیر نظر آئے۔ او حسین غریب دی غربت تے رووݨ والا، اللہ تہاکوں جزائے خیر ݙے۔ وت اڳلا جملہ آکھیس، حسین، دل تاں میݙا چاہندا ہا، میں تیݙے لب چماں ہا، دل تھیندا ہا، میں تیݙے رخسار چماں ہا۔ حسین، میں ݙیہدی رہی ہاں، شمر تیکوں ضرباں نال مریندا رہ ڳئے۔ اور توں بار بار تڑپ کے آہدا ہاویں، زینب ٻاہر نہ آویں، اے وݙے کمینے قاتل ہن۔ اللہ اکبر۔ اے زبان حال ہے بی بی زینب کبریٰ دا۔ کیڑھے زبان حال ہے؟ اڳلا جملہ بڑا اوکھا ہے۔ فرمایا، میں ہݨ مومنین، اساں سید ہیں نا، بڑا تھوڑا جیہاں ہک فاقے دے نال نال کھڑ کے پڑھدے ہیں، اشاراں کنایاں نال پڑھدے ہیں۔ ہتھ تاں بی بی they ایں ٻدھے ہوئے ہن نا۔ روایت ہے دی ٻاہندی، ٻاہندی، ٻاہندی پیشانی حسین پتھراں تے رکھ کے آہدی ٻیٹھی ہے، ایہو کوئی ݙسا، زہرا دا پتر توں ہے؟ محمد دا پتر توں ہے، مدینے والا حسین توں ہے؟ ہائے ہائے، اللہ دی ذات تہاݙیاں کوکاں تے رحم فرماوے۔ اگر توں مدینے والا حسین ہے تاں میکوں ایہو کوئی ݙسا، تیݙا سر کن تے ڳئے؟ اللہ اکبر۔ میں انہاں جملاں تے آ ڳیاں۔ میں کوشش کرینداں، اے مصائب بڑے اوکھے ہن۔ جناب علی اکبر دی شہادت تے رناں کر، جناب قاسم دی شہادت تے رناں کر، حسین دے 6 مہیناں دے لال تے رناں کر، حسین دی اپݨی شہادت تے رناں کر۔ اللہ دی قسم ہے، علی دیاں شریف دھیاں دے مصائب پڑھیندے پئے ہوون، وت نہ ݙٹھا کر، میں جوان ہاں، میں چھوٹا ہاں، میں وݙا ہاں، میں کے۔ اے وݙیاں عزت آلیاں علی دیاں دھیاں نی۔ آہدن میں پیشانی رکھی ٻیٹھی ہئی تے ہکو آہدی ٻیٹھی، میݙے نال ٻول، بھیݨاں دیاں چادراں لٹیاں ڳئیاں نی۔ اگر توں مدینے والا حسین ہے، اگر توں مدینے والا حسین ہے، تیݙا سر کن تے ڳئے؟ روایت آہدی ہے، پتھراں دے ڈھیر اچوں آواز آئی ہے، زینب، اگر توں زینب ہیں، انت رداؤک، تیݙی پردہ کن تے ڳئے، تیݙی چادر کن تے ڳئی ہے؟ وت بی بی نے اپݨی ݙکھی داستان اپݨی زبان نال سݨائی ہے۔ کتھاں؟ بھرا دی لاش تے ٻہہ کے۔ 11 محرم۔ آہدی ہے، حسین، اندھاری گھلی کھڑی ہئی۔ حسین، آواز آندی پئی ہئی، الا وذبح الحسین بکربلاء، الا وقتل الحسین بکربلاء۔ لوگو، حسین مارا ڳئے۔ لوگو، محمد دا پتر مارا ڳئے حسین۔ میں او قیدݨ ہئی ٻیٹھی ہاں، میکوں ہک ٹائم اچ ݙو دفعہ لٹ گھدا نے۔ حسین، انوں تیݙی لاش تے لوٹی پئی ہے، انوں ساݙے خیماں چ لوٹی پئی ہے۔ ہائے ہائے، ہݨ بھیݨ جیڑھا حال ݙتے، مومنین سݨے، آہدن حسین تیݙے ٹرݨ دی دیر ہے، شمر جیہاں کمینہ 200 دا دستہ گھن کے میݙے خیمے آ ڳیا۔ ہائے ہائے، اللہ اکبر۔ آہدے میݙے خیمے چ آ ڳیا ہا۔ بی بی آہدی ہے میݙے ہتھ اچ نیزہ ہا، میں آہدی کھڑی ہامی آوݨ والے حیا کرو۔ اساں بنات پیغمبر ہیں، اساں رسول زادیاں ہیں، اساں او سید زادیاں ہیں جیڑھیاں ادھ رات اپݨے نانے دی قبر تے ویندیاں۔ ہائے ہائے ہائے۔ حسین انہاں حیا نہیں کیتا۔ سݨائے جملہ، حسین، میں اچانک ہک کمینے کوں ݙٹھے جیندے ہتھ اچ نیزہ ہا۔ حسین، اوں نیزہ ودھائے، میݙی کنڈ زخمی تھی ڳئی ہے۔ ہائے ہائے ہائے، میݙی کنڈ زخمی تھی ڳئی ہے۔ ہائے ہائے، آہدن حسین، لیکن اے جملے مختار نے وی خولی کوں پکڑا ہا۔ اے تاں بھیݨ حالات پئی ݙسیندی ہے بھرا کوں، تیݙے ٹرݨ توں بعد میݙے تے کتنا ظلم تھئے، اساں کتنیاں بے وس تھی ڳئیاں ہاسے۔ اے خولی کمینہ آہدے مختار، تئیں مارݨے تے اساں مریج ونڄݨے۔ آہدے جݙاں میں خیمے اچ ڳیاں، میں ݙٹھے ہک چمڑے تے بیمار ستا پیا ہا۔ آہدے میں ایں حالت اچ چمڑا چھکئے، حسین دا سجاد تے نمازی ٻچڑا منہ دے بھر کربلا دی زمین تے جھݨ ڳئے۔ اللہ اکبر۔ میں پڑھساں، مصائب پڑھساں آرام نال۔ میں آہداں عبادت ہی تھی ونڄے، سارے رو گھنائے۔ اے ایام ہن اوں بھیݨ دے، جیڑھی تھکی ہوئی شام دے سفراں دی، مکی ہوئی درباراں تے نرواراں دی، حسین دی لاش تے آندی پئی ہے۔ لیکن انہاں جملاں توں بعد وت بی بی دے او جملے پڑھساں۔ روایت آہدی حسین کوں آہدی، حسین، ہک کمینہ خیمے دے اندر آیا ہا، اوں تیݙی دھی دے دراں چ ہتھ گھتا ہا، جیویں در چھکیندا ڳیا ہا، تیݙی دھی دیاں تلیاں زمین توں پٹیندیاں۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر۔ اے مختار کوں جواب ݙے کے آہدے خولی، آہدے مختار، وݙی ݙکھی داستان ہے کربلا دی۔ ہائے ہائے، وݙی ݙکھی داستان ہے۔ مختار، ایݙی ݙکھی داستان ہے، جݙاں میں ایں سید زادی دے در لہائن، آہدے میں خیمے دے لڑ ہلائے تے پچھاں ݙیکھݨ لڳا۔ آہدے جݙاں میں پچھاں ݙٹھے، حسین دی دھی دے کپڑے خون نال پس ڳئے۔ ہائے، ہائے، ہائے۔ آہدے مختار، میں مریندا ریہاں۔ ہائے، وݙیاں کوئی شریف سیدزادیاں ہن۔ اللہ اکبر۔ مومنین، اے روایتاں کونی پڑھیاں ویندیاں رہندیاں، لیکن ہک روایت دا اضافہ، اے تاں تہاݙے ثواب واسطے پڑھے نا۔ آؤ تہاکوں ہک جملہ سݨاواں اوں قیدݨ دا، جیڑھی شام دے صدر بازار خطبے ݙے ݙے، بھرا دے مشن کوں احیا کر کے ہݨ حسین دی قبر تے آندی پئی ہئی۔ آہدن فرات دے کناراں تے ݙوہیں ہتھ چائنس، آہدی اے الحمدللہ، ویرݨ قبراں تاں بݨ ڳئیاں وے۔ ہائے ہائے۔ او جݙاں میں ڳئی ہامی پتھراں دا ڈھیر ہا، او جݙاں میں ڳئی ہامی نہ غسل، نہ کفن، نہ دفن تے نہ جنازہ۔ ہݨ سید زادیاں دا قافلہ ٹردا آیا ہے۔ روندے آوے تے جملے وی سݨدے آوے۔ اے سید زادیاں دا قافلہ روندا وی آئے، ٹردا وی آئے۔ ٹردا ٹردا جݙاں حسین دی قبر دے نال آئے۔ ہݨ میݙے جملے نہیں، سید ساجدین آہدن، جیڑھیاں اپݨے اکبر کوں کسدا ݙیکھ ڳئیاں ہن، جیڑھیاں اپݨے قاسم کوں کسدا ݙیکھ ڳئیاں ہن، جیڑھیاں اصغر جئیں نادان کوں کسدا ݙیکھ ڳئیاں ہن، جھݨ پئی اے حسین دی قبر تے، رو رو کے آہدی، حسین، قبر چھوڑ ٻاہر آ، میں شام دے خطبے ݙے آئی ہاں۔ حسین، میں دربار، میں نروار۔ روندی ٻیٹھی ہئی۔ اے جملہ بڑا کنائے نال میں پڑھداں۔ روندی ٻیٹھی ہئی، اکھاں صاف کیتیاں نیس، بھرا دی قبر تے ہک تختی لکھی ہوئی ݙٹھیس، جیڑھی سید ساجدین لکھی ہئی۔ لکھا کھڑا ہا، زینب پہلی دفعہ پڑھے، کہ لکھا کھڑا ہا؟ لکھا کھڑا ہا، هذا قبر الحسین المظلوم۔ او زینب جیڑھی قبر تے ٻیٹھی، اے اوں غریب دی قبر ہے، جیکوں واہندے دریاواں دیاں کندھیاں تے مارا۔ اے تڑپ تڑپ آہدا، ہک گھٹ پاݨی دا ݙے چا، میݙا جگر کباب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آخری جملے پڑھدا پیاں۔ مصائب میں ڈھگ سارا پڑھ ڳیاں مومنین۔ اللہ تیری عبادت قبول فرماوے۔ روایت آہدی ہے سید زادیاں روندیاں رہ ڳئیاں نا، روندیاں پئیاں ہن جو سید سجاد دی آواز آئی ہے، پھوپھی اماں، اٹھو، تہاکوں چاچے عباس دی قبر تے گھن ڄلاں۔ او جیندے آسرے تے مدینہ چھوڑا ہے، ایندے توں وݙے مصائب کوئی نہیں۔ اے ہݨ وی ڳئے ہیں کربلا، ہک پاسوں حسین دا روضہ، ٻئے پاسوں ابوالفضل العباس دا روضہ۔ سید زادی ٹریے، عباس دی قبر تے آئیے، لیکن قبر تے آ کے رک ڳئی ہے۔ سجاد تے سوال کر کے آہدی ہے، میݙا ٻچڑا سجاد، ݙسا تاں سہی، میݙے عباس دی چھوٹی قبر کیوں ہے؟ ہائے، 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 اتھوں وݙا مصائب کوئی نہیں۔ آہدن، پھپھی اماں، میݙے چاچے کوں اتنا مارا ہانے، قطعوہ ضربا ضربا۔ او جݙاں میں آیاں، میں آکھے بنی اسد آلے کوئی مصلیٰ گھن آؤ، کوئی چٹائی گھن آؤ، میݙے نال چاچے دے ٹکڑے ٻاہندی ٻہہ ڳئی ہے۔ آہدی ہے، غازی میں دربار ڳئی ہاں، غازی میں خطبے پڑھدی رہی ہاں، غازی کمینہ تخت تے ٻیٹھا ہا، میکوں آہدا ہا، علی دی وݙی دھی۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ پروردگار اللہ، اپݨی عظمت دا واسطہ ہے، اپݨی جلال دا واسطہ ہے، اپݨی ربوبیت دا واسطہ ہے۔ مومنین، میں دعا دے ٹائم ݙو دعائیہ جملے پڑھساں، روندیاں اکھیں نال دعا منگیں۔ امام زمان دے جملن تے روز جمعہ، امام زمان زیارت ناہی چاہندن، میݙا انہاں تے سلام جنہاں دے چہرے جھلس ڳئے۔ ہائے ہائے۔ جیڑھیاں ہک ٻئے کوں آہدیاں ہن، میݙے سر تے چادر کوئی نہیں۔ او میݙا اللہ، علی دیاں انہاں ݙکھیاں دھیاں دا واسطہ، اس مجلس حسین کوں اپݨی عظیم بارگاہ اچ قبول فرما۔ او میݙا اللہ، اس دا اجر عظیم عنایت فرما۔ میݙا اللہ، اس دا ثواب اس مرحومہ مغفورہ دے نامہ اعمال اچ درج فرما۔ سارے آمین آکھے۔ میݙا اللہ، انہاں کوں اڄ دی رات حسین دی ݙکھی اماں دی زیارت نصیب فرما۔ میݙا اللہ، جنات تجری من تحتها الانہار نصیب فرما۔ عذاب قبر توں محفوظ فرما، عذاب حشر توں محفوظ فرما۔ انہاں دی روح کوں اپݨے بیٹاں، اپݨے گھر آلاں تے خوشنود اور راضی فرما۔ ساݙیاں دعاواں قبول کر، جو ساݙے اتے احسان فرما۔ روز جمعہ، روز مغفرت، بخل نہ تھیوے میݙا اللہ۔ جتنے مومنین و مومنات دور و نزدیک اچوں اوں غریب دی پھڑی تے آئے ٻیٹھن، کریم اللہ حاجات روائی فرما۔ ݙکھاں پریشانیاں دنیا توں محفوظ فرما۔ عزت دی زندگی عنایت فرما۔ مومنین، اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ میرے اللہ، جیڑھے مومنین جوق در جوق نماز جمعہ دے اندر شرکت پئے کریندن، جیڑھا پیغمبر آہدے پئن حج مسکیناں دا ادا کرݨ دی توفیق عنایت فرما۔ میرے اللہ، اس امام بارگاہ، اس امام حسین دے گھر کوں تا قیامت آباد و شاد فرما۔ میرے اللہ، ساݙیاں دعاواں قبول کر، جو ساݙے اتے احسان فرما۔ وبعزتک وبکبریائک یا ارحم الراحمین۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے خانوادہ تطہیر تے بلند صلوات۔